الجزائريين عرسنا وحدهم وتصديرتنا ثاني. واش رايكم نروحوا نشوفوا الفيتيار ونعاودوا نقولوا؟ الله الله على العراس الجزائرية وهذيك الحنة العزيزة اللي تدوم 4 ساعة، وين يزينوا يد العروسة بالحنة والزغاريت والكاميرا والرقص وكل ما هو جميل. والتصديرة اللي هي عبارة عن ملابس تقليدية من مختلف المناطق اللي تتنوع من منطقة لمنطقة، وين تشري العروسة الملابس الخاصة بالتصديرة من محلات خاصة باللباس التقليدي، ولا تشري أقمشة راقية وين تخيطها عند خياطات متخصصة في اللباس التقليدي. يختلف الذوق تاع العرايس، كاين اللي تحب تقليدي 100% وكاين اللي تحب التقليدي بصح بحلة عصرية. الجزائر فيها 48 ولاية وملابسنا التقليدية متنوعة ومختلفة. كاين الكراكو العاصمي، الفرقاني، الجبة العنابي، القفطان الجزيري، الشدة المساني. العروسة الجزائرية هذاك النهار لازم تكون كيما نقولوا الله الله عليها، وكل ما تبدل لبسة لازم تكون اللي موراها خير من اللي قبلها. والتصديرة ما تكملش بلا الاكسسوارات اللي تختلف من زي لزي. مثلا اللباس القبايلي والشاوي عنده الاكسسوارات تاعو الخاصة به اللي يكونوا بالفضة والذهب، إضافة للسخاب ذو اللون البني المزوق بقطع ذهبية المصنوع من مسك والعنبر والعطر الجامد ومواد أخرى اللي تتماشى مع لي توني تراديسيونيل تاعنا. مرحبا بنا ليلى عندكم. مرحبا بكم. الله يسلمك ليلى. الوغ كيما قلت لك اليوم السوجي تاعنا تاع نهار اليوم يهدر على العراس في بلادنا، سورتو على التصديره الجزائريه تاعنا. واش رايك ليلى؟ واش تقدري تقولي لنا على لو سوجي تاع نهار اليوم؟ Ben, ce que je peux dire, c'est que العراس ما تبدلوش. C'est-à-dire, زادوا سقموهم peut-être. Il y a d'autres choses qui m'a question les tenues. مازالهم في التراديسيونيل. C'est vrai, كاين دي روب سواري بصح مازلنا شادين كمان في التراديسيونيل تاعنا. باسكو التراديسيونيل زادوا نوعوه ثانيك. D'accord, moderne. Voilà, ils l'ont modernisé, exactement. Que ce soit la robe berbère, ou la flikarako, ou là, ils l'ont modernisé. D'accord. Parce que حنا كي رحنا درنا سونداج ليلى مع لي جون واش يقولوا لنا باللي دوكا لي جون في ما ولاوش يحبوا بزاف يلبسوا تراديسيونيل كيما دوكا هاد لا فيست الكراكو مع السروال المدور سروال الشلقه. تقول لك دوكا العروسه جو بريفير نلبس 3 روب. Voilà, 3 belles robes, une fois pour tout. Voilà. C'est vrai, mais il faut savoir une chose que la robe soirée, c'est-à-dire, elle dure pas longtemps comme le traditionnel. Par exemple, le kaftan, le psé, خليه 5 سنين 10 سنين عاود يجبيه قاعد توجور جديد. كي هضرتينا على لو كافتون ليلى باسكو بزاف يقول لك القفطان سي بيان كو غير تاع المراركه. Enfin, Aslan c'est vrai, c'est marocain, mais bon, c'est le Maghreb aussi, c'est l'Algérie, c'est le Maroc et tout. Par exemple, quand Tlemcen au Maroc, quand bzaf les traditions يتشابهوا. On n'est pas loin, le Tlemcen au Maroc, ils sont pas loin. Il y a des traditionnels vraiment, on peut dire que c'est identique. Le kaftan, même l'Algérie تلبسوا. La différence c'est que c'est vrai, le vrai kaftan, c'est comme une robe princesse, يتكركر في الأرض. Vraiment, عندهم une forme, il y a des caftans de la traîne et tout. Mais non, un petit peu plus court. Bon, c'est-à-dire pas très court, mais au niveau de la cheville, ils sont censés mettre quelque chose في الأرض. D'accord. Pour que le mari تلبسو تكون à l'aise كي تمشي تكون. Mais sinon, même les Algériens, même حنا الجزائر نلبسوها. D'accord. Le kaftan. في هاد لي روب. Oui. تاعنا تاع بكري تاع زمان واش كيما قلتي لي وشنو هما اللمسات اللي داروا فيهم دوكا لي ستيليست تاعنا في لي توني تاعهم كيما كنا نشوفوهم قبيله لا روب بيربير. La robe berbère, oui. Par exemple, là, voilà. كيما la robe berbère. C'est une robe moderne. باردون لينا نقاطع كيما حنايا نقولوا القبايلي سي بيان كنا نعرفوه بكري. لا روب هذيك بالفوطه والبابوش ديالها. كان دو روب berbère.
قولي لنا عليها. كاين لا روب تراديسيونيل تاع بربر بهذوك السيفات هذوك اون كولور تاع تيزي بزو. داكور. لا روب بربر بالقماش تاع البونوس اسمه سوس دي بلا برودري هذيك تاع بجايه. داكور. Ok, parce qu'il y a la grande Kabylie et il y a la petite Kabylie. Bon, donc, c'est-à-dire, chaque côté a la tenue terreau traditionnelle. هذيك شتي بالفوطه تاعهم حنا عندنا نو هذيك لا سانتور العريضه بلا بوردري اي تو هذاك سي اون توني تاع بجايه. داكور. ليلى عطينا تانيك على البرنوس، شفت عندكم برنوس اسكم يجوا يكريوه يكريو البرانس سيتو مازالهم يخرجوا به. وي حنا شوفي العروسه لو كان تخرج من دار باباها بلا البرنوس ولا بلا الحايك يا ان تروك كي مانك سي سا نباس با. العروسه لازم تخرج سوا بالحايك سوا بالبرنوس. ليلى انت خرجتي بالحايك ولا بالبرنوس؟ انا خرجت اكزاكتومون بالبرنوس وي. لا لا تحت يد باباك. اي با وي الله يرحمه وي تحت اكزاكتومون. سي لا تراديسيون سي بو باسكو كيما قلت لك لو مودرن يتبدل لا روب سوري الي كوم سا ميم با ان موا ولا سا شانج لو موديل مي التراديسيونيل يقعد هو بالك يورا كيلكو توش c'est-à-dire le perlage, les couleurs, la qualité du tissu qui change. Par exemple, le modèle qui est torzo ou la haja. Mais le traditionnel, il ne change pas. Il y a une petite touche qui diffère, c'est tout. Mais c'est la base. Lila had la veste Caraco. Oui. Alors c'est moderne ou là c'est? Non, c'est vraiment traditionnel. Traditionnel. عندك محرمة الفتول وعنده السروال المدور تاعو ما كيش لابسته معليش مي عندك ميم سروال مدور ولا سروال الشلقة. فوالا عندك ميم الخيط الروح تاعو داكور تري بيان. واش راهم يدو بزاف العرايس؟ كاراكو ولا لي روب كابيل ولا؟ Eh ben honnêtement tout. Parce que c'est vrai, c'est-à-dire elles veulent. Moi, il y a une fois on m'a posé une question. D'ailleurs, c'est pas du tout algérien. قالت لي وعلاش العروسه نتوما تلبسوا بزاف لي روب؟ ماشي نلبسوا بزاف، c'est-à-dire on veut représenter l'Algérie. 48 là. Si on peut 48 robes, ça serait génial, mais bon, c'est trop exagéré certes. Mais parce que حنا معروفين بزاف le berbère, l'algérois et tout ça. Donc quand même يديروا شاوي صيفي c'est bien, mais c'est pour représenter l'Algérie. Donc, c'est-à-dire qu'il n'y a pas que les Algériens, il n'y a pas que la famille l'Aris ou l'Aroussa, il y a des invités, des étrangers, des amis, donc ils voient ça. C'est-à-dire qu'on veut montrer notre tradition. On a un peu de tout. On a, bon, on a des robes soirées aussi, parce que même pour les fiançailles. Pardon Lila, c'est-à-dire دوكا les jeunes filles تاع دوكا في الجزائر سي ساكري لازم تكون عندها une robe soirée ولا تكريها ولا pas forcément non je connais d'ailleurs il y a pas longtemps جاتني عروسه et tout ça et elle n'est pas pour la robe soirée et elle est jeune aussi hein, mais elle n'est pas vraiment pour robe soirée par contre elles adorent le traditionnel qui m'a le Caraco aussi. Exactement. D'ailleurs, Caraco est très demandé parce qu'il est très classe. C'est l'Algérois, c'est une tenue qui est très classe. سروال الشلقة اللي راهي لابساتو جاب لي ربي هذا هو سروال الشلقة تاع زمان. هذا هو. Même le tissu هكذا. داكور. بخيط الروح. خيط الروح نديرو تانيك ميم محرمة الفتول et tout. C'est-à-dire tous les accessoires qui vont avec, les bijoux et tout. صدق بهاد العروسه في الجزائر العاصمه ما تقدرش تخرج ولا ما كانش في تصديرتها ما نقدروش نيماجينيو التصديره ديالها بلا سروال الشلقه محلوة الله وخيط الروح تاعي. سي نوتر امبرانت دونك سي نوتر جو سي با سي وي on peut pas. صح كيما راكي تهضري لينا على لي توني تراديسيونيل دوكا كي نشوفوا باغ اكزومبل ان اكزومبل على الصيفي دوكا بكري كانوا يلبسوا بينوار صيفي باين مازالوا مي دوك فوالا مي دوكا دخلوا فيه بزاف فوالا ميم سروال الشلقه كاين اللي دير ان كورسي مع اون بتيت فيست بالحرج فوالا مي تغاردي توجور هاد لي موتيف لا توش انسيان قلت لك سي لا باز اون لا غارد توجور هي الصح وهي اللي تزيد تعطي الحلاوه تاع اللبسه تزيد فيها النص كيما محرمة الفتول وي شوفي ما تقدرش تلبسي كراكو سورتو بوغ عروسه لازم تلبسي كراكو لازم له محرمة الفتول ولازم الخيط الروح سا مارش افيك c'est-à-dire ما تقدرش تلبسي كراكو عروسه تصدر بلا محرمة الفتول والخيط الروح بزاف الناس يقولوا لي بلي دوكا لازم هذا تراديسيونيل شغل ما همش يشوفوه بزاف في العراس راهي تبدي دوكا لا جون في راهي تلبس بوكو بلوس سواري لو روب سواري
Oui, enfin, Kayen, mais Kayen Tanik, c'est-à-dire, je ne dis pas Kamel, il y a une grande partie aussi, c'est-à-dire, oui, le sur le soirée, mais beaucoup plus aussi le traditionnel. Parce que, c'est vrai, la robe soirée, c'est vrai que c'est beau, c'est quelque chose de. C'est différent du traditionnel. C'est des goûts, Lila. C'est des goûts. انا On peut نحب pas نلبس imposer. فوالا On انا peut pas نحب imposer. تراديسيونيل، انت تحبي Voilà. سواري مودرن، انا نحب Les goûts, les تراديسيونيل couleurs, ça مودرن. se discute pas. Donc, Voilà. on ne peut pas imposer un choix à une personne. انا ليسونسيال واش نقول ليلى ما لازمش سورتو نفرطوا في لبستنا العزيزه الله الله جديد سروال تحب الشلقه والقضية تفرط فيه. اكزاكتومون ليلى سروال الشلقه Ah bah oui. حلمة Ah الفتون oui, ah oui. واش قلنا مالينا زمان القفطان كيفاش ما علينا زمان وي بو مع حيك مرمى اكزاكتومون انا نقول لهم ميساج الحيك مرمى لا غير يولي je remarque j'ai assisté à pas mal de mariages l'ancien il revient maintenant لا غير يولي et ça fait plaisir franchement parce que enfin ما نساوش اصلنا